موبايل عندي 224 سنة بيتا أبيات. اوكي هللويا نفسي 224 سنة صح هرح مزمور داويت 246 هللويا نفسي نجابير أمسكني بهوت كلهن جابير كمسكنو خساب زلهن أملاخي قدس إيه بمسافنتي بتخرد زي قال ود سبايت وكلو تنفاسي وصئنا مريت ويملس بتا معلتتي أحقنا ويتأفى أملاخ يعقوب زرديتو تسوأ خاب جابير أملاخ زجبر سبنا بصيو نسماين مدرن بحرنا وزلو كلن زجبر نحق إخسع زل عالم زحلو نتوقعت فتح زوج عالم نتوميات نجير هذا سلوهم نسيو እግዚአብሔር ንእስራት ይፈትሖም እግዚአብሔር ንዕንት ዕውራት ይኸፍተን እግዚአብሔር ንዝደነኑ ይቕንዖም እግዚአብሔር ንጻድቃን ይፍቅሮም እግዚአብሔር ንስደተኛታት ይዕቅቦም እግዚአብሔር ንዘኽታማትን መበለታትን ይአልዮም ንመገድ ረሲአን ግና ይጠዋውያ እግዚአብሔር ንዘለዓለም ይነግስ ኦ ጽዮን أملاخكين ولد ولد ينقس هللويا آمين هللويا مزمور 240 شوعتن هللويا أنا أملاخ مزمور موداس سنايو طومي ما مسغانا يغبا እግዚአብሔር ንኢየሩሳሌም ይሃን ንስሉዳት እስራኤል ይከባሎ ልቦም ተሰብሪ ፍውስ ነቁሳለም ይዘንን ቁጽር ኸዋኽብቲ ይቆጽር ንኹላቶም በብስሞም ይሰሚዮም ጎይታና ዓብይ እዩ ኃይሉ ብርቱዕ እዩ ምስ በዓሉ ወሰን የብሉን እግዚአብሔር ንትሑታት ይድግፎም ንረሲአን ግና አምድር የውድቆም እግዚአብሔር በሙሳው ዘምሩሉ ንአምላኽና ውዳሴ በመሰንቆ ዘምሩሉ ነትን ሰማያት በደመና ዘገልብ ምድር ዝናም ዘዳሉ ናብ አኽራን ሳዕር ዘብቁል ነትን እንስሳን ዝመለሉ ጨጫው ተኻኻትን ዝምግብ ዘምሩሉ ንኃይሊ ፈረሳይ ብህጎን በአጋር ሰባይ ሕጎስን እግዚአብሔር በቶም ዝፈርዎን ጸጋውን ጽበይ ሕጎስ ማህራር ማዕጽኺ አጽኒዑን ደቅኺ ኣብ ማእኸልክ ባሪኽዎም እዩሞ وإيرساليم لإግዚአብሔር አመስግኒ ኦጽየና አምላክ ወድሲ አወሰናት ከሰላም ይገብር ብሰወሰርና ያጽግበኪ ትእዛዙና ምድሪ ሰደድ ቃሉ ቀልጢፊ ይጎይን በረድ ከም ጸምሪ ይህብ ንዓሳዓትያ ከመሐሙስ ይብትኖን በረዱ ከም ርፍራፍ ይድርብዮ ኣብ ቅድሚ ቁሪ ከመን ይቀውም ቃሉ ይሰድድ እሞዮም ክኾኑ ፋስ የንፍስ መማያት ውሕዙ ቃሉን ያዕቆብ ስርዓታቱን ፍርዳቱን እስራኤል ነገረን ካልኦት ኣሕዛብ ከም ዝኮታ ኣይገበረሎምን ፍርድታቱ ከዓ ኣይፈለጡን ሃሌሉያ آمين هللويا أبخل 248 صلاة مزمور 248 هللويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ በዘለኹም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንኦ أتم برهات كواخبتي أمسكنوا أتم ناي سماي سماياتن قبل على السمايات زلهم ماياتنا أمسكنوا نسو أزيو تفتيرهم يومو نسم እግዚአብሔር يمسكنوا نزل عالم أقومهم زي حلف حق أهابهم እግዚአብሔር كاب مدري أمسكنوا أتم قبلات بحرن معمقن كلهم حون بردن أسحتيان قمقالو تسلت هو بولا أتم أخرانن كروبيتن كلهم فريت أوامن سحلتاتن كلهم أراويتن كلهم انسسا لما متبلو نفرت عوافن نقس مدرن كلاتكم أحزاب مسافنتن كلاتكم فرت مدرن أقوازن قرازتن عبيت مسناشتو سمو بينو اللعلئيو قرمو أبلعلي سماين مدرن إي أمو نسم እግዚአብሔር يمسجنوه نهزبون كأرنا على سلازي كلهم قدسانو دك إسرائيل تزقربو هزبي يمسكنوا الله هللويا آمين هللويا وانجيل لوقاس معرف كلته خاب قصر اسران 5 كساب 30 كلتن نودما بيرساليم سمعن زبال سبعي نبره سبعي صادق ناملاخ زفرح مصنع اسرائيلون صبه نبره منفس قدس ما نبره نتمس እግዚአብሔር ከራእይ ሞት ከም ዘይር ድማ መንፈስ ቅዱስ ተገሊጹል ነበር መንፈስ ካና ቤተ መቅደስ መጸወለዱነት ኢየሱስ ሕፃን ከም ስርዓት ሕግ ክገብርሉ ምስአተው ስምዖን ድማ ኣብ ኢድሓ ኦፋና አምላኹን ከም ዘእናበለ አመስገነ ኦ ጎይታይ ነተና አዛብ ምግላጽ ብርሃን ህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ህዝብ ዘዳለኻዮ ምድሓን ከዓይንተይ ካብ ረአያስ ሕጂ ከም ትዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር አምላኽ ይኹን ኦ ክርስቶስ አምላኽና ምሰራ ቦኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት ንሰግደልካለና አሜን
أمين كفلتات صلوت إنه بقدمة قنوع فرادخ قوم تدالي له تأم جاي إذا حلف عدمين خناني نفردين بقع سلازخنة ببزحات ياتي رعدين كتفتنا له جن كنفسي جنا مريت نبرخ له استنسحي مخنياتو مريت أم قبر يودسوني أموت كأز ذكري البون أبقى هنوين زمس جني البون مو كابدكاس تهكي تنسيخي نعم دحاني خبن السحة وأملاخي محارننا دحننا بالكتاب حسني نعاب نولد منفس قدس مسقانا يكون آمين Amen. Litany 2. Number 2. Glory to the Father, and to the Son, and to the Holy Spirit. If life were everlasting and this world ever existing, would you have an excuse, O my soul? But if your wicked deeds and ugly evils were exposed before that just judge, what answer would you give while you are lying on the bed of the sins, negligent in disciplining the flesh, O Christ our God? Before your awesome seat of judgment, I am terrified, and before your council of judgment, I submit. And from the light of your divine radiance, I tremble. I, the wretched and defiled, who lies on my bed negligent in my life. But I take example of the publican beating my chest and saying, "Oh God, forgive me and have mercy on me, a sinner." Amen. Hallelujah. آمين. هللويا. ونصيت دنجل نبار يا أخي قلت فصرا رديت كزرجحينتي أبحلنا كما عبل زقامات الكفاح حسابات كوير حقيو نتحممت نفسي بغنتنا زيها لوتات في والمون أبصلت من إحنا بقسيها مقنيات نسغي كاليتين محرت لمنا على تدنيخي عد فالفالي هوات نقسين أملاخين كويتا يسكر السسفاي إخي أوغيتا بزاليت زيانا عمو بزي حتيات نحضر حلونا وأملاخ بتاتنا نصاب بروخيخا برختك عزيب زحيو قدس مكاون نزل عالم كبر زملائيو أمين أوغيتا كم تابخات وكيلنا يزلنا محرتك خمتوخنا لنا عين تخلو نعخيس بيالوا نصاخ أبوان ومقبت هبوم وأملخنان مدحنينان تسبخ الله وسنات مدريس معنا أوغيتا نصاخ خابز عليك زي نزل عالم تدحننان تعقبنان آمين أوغيتا بروخي خامو حقنت كارداني أوغيتا بروخي خامو كبر خابر هلي أوغيتا محرت كان نزل عالم ينبر أوغيتا نعين باريا نتقوار إبكا كاولدنا ولدو معقوبية يسلزخون كاي تنساقني أوغيتاي نعها بدلي أمو محارنا نفسي أدحنا ناول كسل له أوغيتاي أبخا توكل اللهم أدحنني فقاد كخبر كأمهارني نسغاء ملاخي في الفالي وتها برهان كاد ما إنا برهان نري محرد كان أبتم سفلتها كبرها خانا بقناعات البتمسا سقان برختن مسقانان بحقنات كأي وقت معلم زنبر كان نزل ألم تنبر زلهان أبان ودن منفس قدسن نعها مسقانان وداسيان قرماني قباء لمن كل ساعة نزل عالم عالم أمين أول علقويتا بأخام إمانا نسم كام زمارن سنائمو محرد كابزا صباح حقنتك ليت أزنتو ቅዱስ የስሉስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንተና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምዉታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን አብኡ ዝተቐመጠ ንህያዋንን ንሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ። ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለመ ዓለም አሜን። ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና أوجيتا حتياتنا حدقلنا أوجيتا بللنا يسبتولنا أوجيتا أبسانا يقرب لنا أوجيتا نحن ما تزواب صحيح من تدوسم كالكا فوسم أوجيتا نتوم زمتو بتاتنا نديتاتنا نحواتنا نحاتنا كأنه سما عرف أو كابهاتياتنا تزغون كأوجيتا رد أنا لما ننخا تقبل لنا كبرين مسجانا بفصل معرقن قدسنا نعخي قبا أمين أوجيتا أوجيتا بارخنا كم زئنا بلنا كان مسجنا كابقات كبرنا أب سمايات نبرا بونا سمكاي قدس من الصلاة فارقام تاب سماي كبر المندري بونا جرانا لما هبلنا احنا نزودلنا بدلهم زهرقنا لهم بدلنا بسنا هدقلنا فار احنا نمبرا فتنا يتأتونا من السن حيلين كبر نزل علمنا كأيما أمين وزتي مريم
ብናይ ናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላምታ ሰላም ለክለኹም ለኩም ህሊና በህሊና ድንግል ድንግል ስጋኹም ድንግል አደ ኣደ እግዚአብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹም ንስኸ ካብ ምስ ብረኽቲ በረኸርስኹም ብሩኽ ኦ ይቆም ምልዕተ ጸጋ ተጸጋ እግዚአብሔር እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ኦፍስቲ በስሽ ደስ ደስ በልኪ ኃጢአትና ሓጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ኢየሱስ ክርስቶስ ክርስቶስ ምእንታና ምንታና ምሕረት ምሕረት ለምንልና ለምንልና አሜን ምስጋና ንቅድስቲ ማርያም Hail to you, we ask you, O Saint, full of glory, the ever Virgin, the Theotokos, the Mother of Christ. Lift up your prayers unto your beloved Son, that he may forgive us our sins. Hail to the Holy Virgin, who has brought forth unto us the true light, Christ our God. Ask the Lord on our behalf that we may have mercy on our souls and have forgive us our sins. O Virgin Mary, the Holy Theotokos, the faithful advocate for all mankind, intercede on our behalf before Christ, whom you bore, that he may forgive us our sins. Hail to you, O Virgin, the right and true Queen. Hail to the pride of our race, who bore to us Emmanuel. We ask you to remember us, O our faithful advocate, before our Lord Jesus Christ, that he may forgive us our sins. Amen. Hallelujah. አሜን። እተው ጸሎተ ሃይማኖት ወአዲ ሓቀኛ ብርሃን ነኽበረኪ ወቅድስት ድንግል ወላዲት ኣምላኽ መድሕን ዓለም ስለ ዝወለድክልና መጺኡ ኸ ነብስላ ስለ ዘድሓነና ነመስግነኪ ወጎይታናን ንጉስናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን። ንስኻ ንሃዋርያት ሞገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን ዕልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጥኣን ሕድገት ብሓደ ዝመለኮት ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ወጎይታ መሓረና ወጎይታ ማህርኸና ወጎይታ ባርኸና ኣሜን። ሃይማኖት ጸሎት ኩሉ ዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ዝፈጠረ ብሓደ ኣምላኽ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህሉ ዝኾነ ወልዲ ኣብ ዋህድ እውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይካኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልዎን። ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሓንና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ። ሰብ ኮይኑ ድማ ብዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ፣ መከራ መስቀል ተቐበለ፣ ሞተ፣ ተቐብረ። ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈልዩ ተንስአ፣ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ፣ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ። ከም ብሓድሽ ንሕያዋንን ሙታንን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ። ንመንግስቱ መወዳእታ የብሉን። ጎይታን ምሕወይን ብዝኾነ ካብ ኣብ ሰረጸ መንፈስ ቅዱስ ንኣምን፣ ምስ ኣብን ወድን ንሰግደሉን ነመስግኖን። ብነቢያት ዝተናገረ እዩ። ልዕሊ ኩሉ ብዝኾነት ናይ ሐዋርያ ጉባኤ ብሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ንኣምን፣ ሓጢኣት ንምስስራይ ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን፣ ትንሣኤ ሙታንን ንዘለዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኣሜን። ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢኣትና ሓደገልና። ኪርያላይሶን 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 ክርያላይሶን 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 ኪርያላይሶን ኪርያላይሶን ክርያላይሶን ክርያላይሶን Holy, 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 Lord of Sabbath, heaven and earth are full of your glory and honor. Have mercy on us, O God, the Father, the Pantropator,
O Holy Trinity, have mercy on us. O Lord God of hosts, be with us. For we have no helper in our hardships and tribulations but you. Absolve, forgive, and remit, O God, our transgressions, those which we have committed willingly and those which we have committed unwillingly, those which we have committed knowingly and those which we have committed unknowingly, the hidden and the manifest. O Lord, forgive us for the sake of your holy name, which is called upon us. Let it be according to your mercy, O Lord, and not according to our sins. Amen. Hallelujah. በከመ ምሕረትከ አምላክነ ወኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወኮበከ ማበሳነ ቡቃት ግበረና ብምስጋና ከምዚልና ክንጽልይ ብሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከም ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕና እና በደሉን ከም ዝሕርግናሎም በደልና ንሳና እንደገልና ፈቃድህና እምበር ኣብ ፈተና ይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናይ ኣሜን። ኦ እግዝእትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል ሰላምታ ሰላም ሕሊናኺ ድንግል ኢኺ ስጋኹን ድንግል ኣደ እግዚአብሔር ጌታ ሰራዊት ሰላም ለካ ስኺ ባባንስ ብረኽ ብረኸርስኹም ብረኺኦም ተጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦፍስቲ ደስ ይበልኪ ኃጢአትና ሰሬልና ፍቅር ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና አሜን። ናይ ንስሓ ጸሎት ኦጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሚኻ ብተግባርኹም ብቃል ብሓሳብኹም ብኩሉ ህዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሑሩሕን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምንቲ ቅዱስ ስምካ ኢልካ ተዓርቐና ንሕደገልና ወአምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይቲ ሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣክ ካልኣኸልና ብፀጋን ብርህራሄን እቲ መፍቀር ሰብ ብዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብሪ ውዳሴ ግርማን ዘለካ ማዕረኻም ዝኾነ ወሃቢ ህይወትን መንፈስ ቅዱስን ምስጋና ይግባእ ሕጀን ንዘለዓለም ዓለምን ኣሜን። ድሕሪ ነፍሲ ወከፍ ሰዓት ዝፅለ ጸሎት ኦ ጎይታ መሐረና ምሕረትካ እውን ኣብዝሓልና ኦ ኣብ ነፍሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይና ምድርን ብክብረት ዝገደልካ ክርስቶስ ምን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ተመልኣኻን ርሕሩሕነቶም ኣነ ዝቀዳማይ ሓጢአተኛታትን ትምሕር ንሓጥ ብንስሓ ተመልሲ ብህይወት ክነብር እምበር ሞት ዘይተሊ ምንቲ ፅበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡን ኩሎም ናብ ድሕነት እትዕድም ኦ ጎይታ ኣብዛ ሰዓት እዚኣ ናብ ኩሉ ሰዓታትን ልማናና ተቐበል ህይወትና ቃናዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቀድስ ስጋናን ሓሳባትናን አንጽህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈውስ ሓጢአትና ሓደገልና ካብ ኩሉ ክፋእ ሓዘን ስቅያል ትብን ርድኣና ብህልውናኦም ክንዕቆብ ብቅዱሳን መላእክቲ ክሓልወና ናብ ውህደት እምነት ከነምርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ዓድለና ንስኻን ዘለዓለም ብሩኽ ኢኻ ኣሜን። ቡቕዓት ግበረና ብምስጋና ከምዚ ኢልና ክንጽልይ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕና ዝበደልና ከም ዝሓደግና በደልና ንእሰና ደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ እዩ እቲ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለኩ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ሰብኣት ጎይታ ሰራዊት ሰላም ለኩለኹ ንስኻ ፍረ ከርስኹም ብሩኽ እዮም እንተጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዮም ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ንፍቲ ወድኽ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና ኣሜን። ናይ ረቡዕ ሊጠን ኦ ጎይታ ምሕረትካ ኣብ ልዕልና ቀልጢፋ ትውረድ ብርሃን ገጽካ ድማ ኣብ ልዕሊ ነፍስና ይኹን ዘድሕናና ምሕረትካ ይምጻእ ዘሐጉሰና ሕያውነትካ ይገለጽ ኦ ጎይታ ካብ ኩሉ ይኩን ካብ ኩሉ ሕሰተትን ሓልወና ከምቲ ተዛረብካየ ድማ ተቐበለና መንጎናና መንጎኻ ንሰላም ግበር ንተጋገየ ናባኻ ትመርሰት ትኽእል ንስኻ ኢኻ መብቲ ቁፅሪ ዘይብሉ ቦታኻ ንሰግደልካ ኣለና ናባኻ ኣብ ዝኦናሉ ግዜ ትሰምዓና ድኻምና ፀውርን ሓጢአትና ትዕገስን ንስኻ
إخا كما إجابير أملاخنا نسخة محاري إخا اسم مهاري أنت እግዚአብሔር አምላክን ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ንሕና ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ናበሰና ንሕደገልና ናብ ፈተና ኣይተትወና መንግስትን ኃይልን ክብርን ዘለዓለም ኣሜን አሜን እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል እግዚአብሔር ጉዳ ሰራዊት ሰላም ለክለኹም ስብካን ስብርክቴ ፍረከርስቦም ኦም ኦም ለእሲ ጸጋ እግዚአብሔር ምስለኹም ደስ ይበልኪ ሓጢአትና ሰሬልና ናብ ፈቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ንስኻ ኩሉ ግዜ ወዲ ኣብ ስለ ዝኾንካ ናብዚ ዓለም ዝተገለጽካ ንደቂ ሰብ ክትከናኽንን ከተቐቢል ከኣኻ ንሕርያትካ ሰናያብቲ ንስኻ ኢኻ እሞ ንዓይኒ ባርያኻ ኩሉ ሰዓት ሃብቲ ሰናያትካ ሃበኒ እዚ ካብ ምድሓንቲ ንስኻ ኢኻ ክትረአ ብፍቓድካ ተገለጽካ كما خاخ محرن قدسن أملاخ من الله حجر ما كم زرع ربلنا كم أبيت محرت كاد ما أبسانا دمسس لمن كل ساعين يزيني وزلفني ولا أعلم علم كليتون او ابشرل تنبر املاخنا بملائكه تمسجن انت ودسنا بقدس مادرك زخون دراش كناتو عدل كان نسغايغا مسغانا قدسنا هانا حسبنا يسرك مسغانا كون فيل كان نسغانا كلنا مسنتان لما نتقبل سمع مسركان سول سنا چنا معذاب امنت هبنا كلنا بزي مچنقم زي شرتم زي معنقفن حلو نغارنا كم اندلاس عيتنا دما كاب نبعات نفسنا كم حتيات متادحن بصلاه كلم تم كفطرت عالم زسمر خامسن باخاز دحنا حوسنا بحد ود خامس انت منفس قدس مسغانا صنعاتن بوزلك لو من كل ساعه نزل عالم عالم بأنت سلاسيك زيود سهل بأنت سلاسيك زيود سهل بأنت سلاسيك زيود سهل بأنت لاويك زيود سهل بأنت ردتك زيود سهل بأنت تسبيتك زيود سهل بأنت ردتك زيود سهل بأنت معيسنا زصورك زيود سهل بأنت يداويها لقسساك زيود سهل بأنت أبراجها لحقفاك زيود سهل بأنت أثباتها لحصناك زيود سهل بأنت كنافرها لساماك زيود سهل بأنت زبانا زهزلك زيود سهل بأنت قاريها لأنسسوا مثلك زيود سهل بأنت قزرتك زيود سهل بأنت تنكاتك زيود سهل بأنت صومك زيود سهل بأنت همامك زيود سهل بأنت تهزوتك زيود سهل بأنت صفاتك زيود
በእንተ ዘሰለቡ ክዳንከ እግዚኦ በእንተ ተሳሃለ ቅስፈትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ቁርአትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ቀኖትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ስቅለትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ሞትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ርግዘተ ጎቦእከ እግዚኦ ተሳሃለ በእንተ ውህዘተ ደምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ግንዘትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዝህርእከ እግዚኦ ተሳሃለ በእንተ ብካያ ለምእከ እግዚኦ ተሳሃለ በእንተ ሐዘና ለምእከ እግዚኦ ተሳሃለ በእንተ ጋራ ለምእከ እግዚኦ ተሳሃለ በእንተ ትንሣኤከ እግዚኦ ተሳሃለ በእንተ እርገትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ሥጋከ ወደምእከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዳግም ምጽአትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዳግም ምጽአትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዳግም ምጽአትከ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለን እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለን እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለን እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለ ዘወረድከ እምሰማይ በእንቲአነ ሰማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘወረድከ እምሰማይ በእንቲአነ ሰማነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘወረድከ እምሰማይ በእንቲአነ ሰማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘተሰባይከ እምቅድስት ድንግል በእንቲአነ ሰማነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘተወለድከ እማርያም በእንቲአነ ሰማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘሰከብከ ውስተ ኦል በእንቲአነ አምላክነ
زتتبلل كبعتركت بنتيان سمعنا أملاكنا ومداننا ክርስቶስ ዘተገደንከ ቆጽለ በለስ ሆነ በእንቲአነ አነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘተገዘርከ አመሰመን ዕለት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘተምህርከ ከመ ሕፃን በእንቲአነ አነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘልህቀ በበህቀ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘተአዘዝከ ከመ ገብር በእንቲአነ አነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘተጠመቀ በዮርዳኖስ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘጾምከ አርባ መዓልተ ወአርባ ሌሊተ በእንቲአነ አነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘተመከርከ በገዳም በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘኀረይከ ሐዋርያተ በእንቲአነ አነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘአንሰሰብከ ውስተ ዓለም በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘመሃርከ ቃለ ወወንጌል በእንቲአነ አነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘሐጸብከ እግረ አርዳኢከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘአኀዙከ አይሁድ በእንቲአነ አነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘአሰሮከ ድኅሪተ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘሳህወ
መሰራቂ ወፈያት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዛቅሙከ ውስተ አውድ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘጽፍኡከ መልታእትከ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘሰለሉከ ክዳነከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘቀሰፉከ ዘባነከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአልበሱከ ከለሜዳ ዘለይ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘተኮራይከ ርእሰከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ያስተቄጸሎከ አክሊለ ሶክ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘአጸሩከ መስቀለ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘቀነውከ ደዌከ ወእገሪከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘሰቀሉከ ዲበ ዕፅ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአስተርዮከ ቢያተ ምስለ ሞት በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተአገስከ ጽእለተ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘትእንከ ሞተ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘረገዙከ ገቦከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአዋስከ ደመወ ማየ
ومدهانينا ኦ ክርስቶስ زاوردو كمسكال بنتيان ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘገነዙከ ዮሴፍ ወኒቆዲሞስ በእንቲአነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘወደዩ ከውስተ ዝህረ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተንሣእከ አመሳልስት ዕለት በእንቲአነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ አረገ ውስተ ሰማያት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘፈኖከ መንፈሰከ በእንቲአነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ዘትመጽእ ዳግመ በስብሐት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ዘትኮንን ሕያዋነ ወሙታነ በእንቲአነ አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ተስፋሆሙ ለኩሎሙ አጽናፈ ምድር ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ኦ ተስፋሆሙ ለኩሎሙ አጽናፈ ምድር አምላክነ ወመድኃኒነ ኦ ክርስቶስ ተስፋሆሙ ለኩሎሙ አጽናፈ ምድር ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ወካዕበን አስተበቋ ለንግሥተ ኩልነ ማርያም እምነ ወእሙ ለእግዚእነ መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ይስእል ወነሐስስ ናስተበቆን ወድስ ቤት አምሪሃ ብዝሃለም መጸዋዕት ንጉሥ እለትነብሩ ተንስኡ ወለታረሙ አውሶ ማርያም በቃለ ስብሐት ጸውዑ ቁሙ ጽምኦ ተአምረ ድንግል ከመ ትስሙ ጸልዩ ቅድመ ስእላ ለቅድስት ድንግል መርአተ አብ ወእመ በግዑ
በጽራሁ ከተማህፀን ምህላነ ስማ አምላክነ እግዚአብሔር አብ አሐዜ ኩሉ ባሕርነ ወልድ ዋሕድ ኢየሱስ ክርስቶስ ተሳለነ ጰራቅሊጦስ መንፈሰ ጽድቅ ስረይ ለነ ኃጣውኢነ በጊዜ ምንዳቤ ወሐዘን እስመ ዘእንበልየ ከባይደ ኢነአምር ወለጻድቃን ምግባሮሙ ትምህሮሙ ለነሰ ለለዓልነ ምግባረ ሰናይ ለእመ መሃርከነ ውእተ ኒረ ትሰመይ ሃሌሉያ ሃሌሉያ ቅዱስ መሐሪ ተዘከረነ በሳይልከ መሐረነ አብ ተሳሃለነ ወልድ መንፈስ ቅዱስ መሐሪ ተዘከረነ በሳይልከ ሃሌሉያ ሃሌሉያ ቅዱስ መሐሪ ተዘከረነ በሳይልከ ለከ ንፌኑ ስብሐተ ወለከ ናርግ እነ መሐሪ ኃጢአተነ አስተስሪ ዋድኅነነ ነፍስነ ወስጋነ ክርስቶስ ወልደ እግዚአብሔር አምላክ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ተሳሃለነ በብዝሃ ምሕረትከ ስስ አበሳነ ወፈኑ ሳይለከ ላዕሌነ ውእቱ ሳይል ሃሌሉያ መሐረነ አብ መሐሪ ወተሳሃለነ አብሳሄ
ኢታጥፋአነ ተዘኪረ ገጽካ እስመ መሐሪ አንተ ለኩላም ወላይ ጽውከ ይጽውከ በጽድቅ ወትረ ከሃሊ ዘውስተ አድኅኖ ዘውስተ አድኅኖ ለአምላክነ ጻድቅ እስመ ጽድቅ ቃሉ ንጻሎ ለአብ ፈኑ ለነ ሳሂሎ እስመ አብ ያእክል ለዘሳአሎ ስብሐት ሎቱ ይደሉ ሃሌሉያ አኮቴት ለቱ ይደሉ ሃሌሉያ ክርስቶስ ለእግዚአ ኩሉ ሃሌሉያ ሃሌሉያ መኖ ተስፋዬ እግዚአብሔር ከእግዚኦ አማሃጽ ነፍስየ ሀበ ምሕረት ነፍስ ሀበ ንጉሠ ስብሐት ነፍስ ከእግዚእ ወአምላክየ እምኩሉ ምግባር እኩይ አድኅና ለነፍስየ አምላከ ምህረት መሐጽን ነፍስየ ንጉሠ ስብሐት መሐጽን ነፍስየ መሐጽን ነፍስየ ምግባር እኩይ አድኅና ለነፍስየ ሀበ አምላከ ምሕረት ነፍስየ ሀበ ንጉሠ ስብሐት
ነፍስየ በእግዚእ ወአምላክየ ነፍስየ እምኩሉ ምግባር እኩይ አድኅና ለነፍስየ ንስአሎ ናስተምህሮ ጻድቅ እስመ ጽድቅ ቃሉ ዘይብል ኩሎ ወአልቦ ዘይሳኖ ነዳያን ረዳየ ምንዱባን ንሕና ኀቤከ ተማይፀን ይክል ኩሎ ወአልቦ ዘይሳኖ አምላከ ነዳያን ናዛዝ የሕዙናን ንሕና ኀቤከ በማይጸነ ዘይብል ኩሎ ወአልቦ ዘይሳኖ አምላከ ነዳያን ወተስፋ ቅቡፃን ንሕና ኀቤከ ተማይፀን አቀብከነ እምነግ እስከ ሰርክ እቀበነ እግዚኦ እምሰርክ እስከ ነግ ወበከመ አቀብከነ እምነግ እስከ ሰርክ እቀበነ እግዚኦ እምሰርክ እስከ ነግ ከመ አቀብከነ እምነግ እስከ ሰርክ እቀበነ እግዚኦ እምሰርክ እስከ ነግ ተሰሃልከ እግዚኦ ምድረከ ሃሌሉያ ስማይ ጸሎተነ ወስእለተነ ወስረይ ኩሎ ኃጢአተነ ስማይ ጸሎተነ ወስእለተነ ዘሰማይኮ ጸሎቶ ወስእለቶ ለዕዝራ ተወከፍ ምህላነ ሰላመከ ሀበነ ወማእከሌነ ይድርሃክ ወሚጥማተከ ምኔነ ሃሌሉያ ሰአለነ ጊዮርጊስ በእግዚአብሔር ወጸልመንቲያነ ሃረድዎ ገመድዎ ወዘረዎ ሥጋዎ ከማመድዎ ወሰድዎ አበሰባ ነገሥ ረገጸ ምድረ አንሰ ሙታነ አባ ጊዮርጊስ
መንግሥቱ ክብረ ለዘ አርየነ እግዚኦ ሳሂለከ ሃሌሉያ ማኅደረ ሰላምነ ቅድስት ደብተራ እሞሙ ለሰማዕት ወእህቶሙ ለመላእክት ንስግድ ኩልነ ሀበ ማርያም እምነ ባርከኒ አባ እንሳኤ በረከተከ በእንተ ሰላማ ለቅድስት ቤተ ክርስቲያን አባ ባርከኒ እንሳኤ በረከተከ መልአከ ሰላምነ ሊቀ መላእክት ሚካኤል ሰአል ወጸልይ በእንቲአነ አይርግ ጸሎተነ ቅድመ መንበሩ ለንጉሥ ናዝሬል አብሰራ ለማርያም ወይቤላ ትወልድ ወልደ ወይነግሥ ያዕቆብ ለዓለም ባልቦ ማለክት ለመንግሥቱ ሀብየ እንቲአየ ሰናይት ርግብየ መዓዛ አፉሃ ከመ ኮል ወኩሉ ነገራ በሰላም ወለዓለመ ዓለም ሃሌሉያ ሰላም አብ ሰላም ወልድ ወሰላም መንፈስ ቅዱስ የሃሉ ማእከሌክም ለዓለም ወለዓለመ ዓለም ሃሌሉያ ሰላም አብ ወሰላመ ወልድ ወሰላመ መንፈስ ቅዱስ የሃሉ ማእከሌክሙ ዓለም ወለዓለመ ዓለም ሃሌሉያ ሰላም አብ ሰላም ወልድ ወሰላም መንፈስ ቅዱስ የሃሉ ማእከሌክሙ ንስግድ ወንግነይ ላቲ ንትፈሳ ወንታሰይ ባቲ እስመ አምላኬቲ ድንግልናቲሃ ክልኤቲ ዛቲ ኢቲ ትንቢተ ነቢያት መመስኮቶም ለሐዋርያት እሞሙ ለሰማዕት ወእህቶሙ ለመላእክት ላቲ ይደሉ ክብር ወስብሐት ወለወልዳ አምልኮ ወስግደት በምድር ወበሰማያት በባሕር
وبكلايات لعالم عالم سلام أب وولد ومنفس قدوس وفكر على اجزيتنا مريم قسم مسكدو وهبت رديت وتريراك من ومنا كلكم
በእንተ ሚካኤል መሐረነ ክርስቶስ በእንተ ገብርኤል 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 መሐረነ ክርስቶስ በእንተ ሩፋኤል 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 መሐረነ ክርስቶስ በእንተ መላእክት መሐረነ ክርስቶስ በእንተ ሩፋኤል መሐረነ ክርስቶስ በእንተ መላእክት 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 መሐረነ ክርስቶስ በእንተ ነቢያት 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 መሐረነ ክርስቶስ በእንተ ዮሐንስ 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 መሐረነ ክርስቶስ በእንተ ሐዋርያት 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 መሐረነ ክርስቶስ በእንተ ሰማዕታት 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 መሐረነ ክርስቶስ በእንተ ጻድቃን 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 መሐረነ ክርስቶስ በእንተ ሰንበት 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 መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ
አምላክ በሥጋ ወሃይማኖት ይገልግሎም እግዚኦ ቀቦሙ ለኩሎሙ ሕዝበ እግዚኦ አይርም ነፍሳት እግዚኦ ሃይማኖት ይገልግሎም እግዚኦ ቀቦሙ ለጳጳሳት እግዚኦ ቀቦሙ ለጳጳስነ እግዚኦ ቀባ ሀገሪትነ ኤርትራ እግዚኦ ቀባ ለዛቲ ሀገር እግዚኦ ቀባ ለመካንነ ደብረ ሰላም መድኃኒዓለም ምድሪ ዘለ መዓት አቁረልና ብአርያም ዘለ ምሕረት አውርደልና ሓጢአትና ደምሰልና ወዲ ሰብ መወዳእትኡ እንተፀበቀ እሞ መወዳእታ ኩልና ድማ አጸብቀልና ቅዱስ እግዚአብሔር አምላክና ኣብ ቤትካ ተረኺብና ኩሉ ተማህለልናዮ ምህለላ ዘብፃሕናዮ ጸሎት ዘቕርብናዮ ለመና ተቐበለልና ሰማዕ ኣምላኽካ እሞ ስምዓና ይቅረት ብል ኣምላኽካ እሞ ይቅረበለልና ጾምና ባርኸልና ቀድሰልና ስኻ ትሪኦ ስኻ ትቕበሎ ጾም ግበረልና ኣብ ቅድሜኻ ቅቡል ንዓና ድማ ምድራዊ በረኸትን ሰማያዊ ህይወትን ዘውህብ ጾም ግበረልና ወደ ተወሳይናኻ ብርሃነ ትንሣኤኻ ብሰላም ኣብፅሓና ንዓለም ሰላም ነዛ ዘለና የሃገር ሰላም ንሃገርና ንህዝብና ንጎራብትና ኣብ መንጎና ድማ ሰላም ሃበና ዝኩሉ ኣብ ሃገርናን ከባቢናን እንሪኦ ዘለና እግዚአብሔር ኣምላኽና ውግእን ወረውግእን ዕንወትን ብርሰትን ከርተትን ስደትን ጭከናን ድማ እግዚአብሔር ኣምላኽና ንስኻ ሰላም ሃበና ንኩሎም መራሕቲ ስጋን መራሕቲ ናይ መንፈስ መራሕትን እግዚአብሔር ኣምላኽና ናብ ሰላም ናብ ዘተ ናብ ዕርቂ ንኸመፁ እግዚአብሔር ኣምላኽና ንስኻን ልቦም ተንክፈልና ካበዴና ቅድስት ድንግል ማርያም በረኸት ረድኤት ክፈለና ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግሥትካ ትምጻእ ፍቃድካ ኣብ ሰማይ ከምኡ በምድር ይኩን ዕለት እንጀራና ለማሃበና ናም ዝበደልና በደሎም ሓደግናሎ በደልና ንበሳናን ሓደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ እሞ ኣሜን እግዝእትየ ማርያም بناء قدوس جبريل ملا سلام تا سلام لك له بحلنا خي دنجلي بسقاخون دنجلي خي عدي جابر سماوات بيتا سراوي سلام لك له سخي كاب أن السبر اختي خي فرقر سوبرخي وملئت سقا جابر مساخيو أوفستي دس بلكي حتياتنا سريلنا نفت ودخ يسوس كريستوس من تانا محرت لمن لنا أمين ቅዱስ መሐረነ ስሉስ ቅዱስ መሐረነ ጸጋ ዘተመላኺ ወድንግል ማርያም ደስ ይበልኪ ደስ ይበልኪ ነፍቅር ወድኺ ጸሊልና ለምንልና ናብን ወልድን መንፈስ ቅዱስን ክብር ምስጋና ንገባሎምን ኩሉ ሰዓን ሙሉን ዘላለም ዓለም አሜን እግዚኦ ተዛለን ሰላም ለኩልክሙ ምስለ መንፈስከ ጎይታ እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ አምላኽና ንቅዱሳን ደቀ መዛሙርትኻ ንጻሕና ሐዋርያት ከነዚ ንስኻትኩም እትርእይዎ ዘለኹም ክርእዩ ብዙሓት ነቢያትን ጻድቃንን ዘለዩ ግናኻ ይረኣዩ ነዚ ንስኻትኩም ዝሰምዑ ዘለኹ ክሰምዑን ዘለዩ ግናኻ ይሰምዑ ናታትኩም ግና ዝርያ ዘለዋ ዓይንትኩም ዝሰምዓ ዘለዋ እዝንኩም ብፅዓትን ዝበልካ ምናናም ከማታትም ቃል ቅዱስ ወንጌልካ ብጥባት ክንሰምዕ ክንሰርሕ መፀረት ቅዱሳን ብቕዓት ግበረና
ومدانينا يسوع كريستوس دقفنا كم تنسمعوا قالك خلنا برد ما سخرد عنا سمعت زي كنا سمعنا تقبرتي في هيمانوت في منفذ قدوس فري تقبرنا صومنا بارخلنا قدسلنا سخات قبولو سخات ريو صوم قبرلنا ودو توسعينا خبرها نتنسى خب سلامة بصحنا بسمايات نبر ربنا سمكاي قدس من خاتمتا خاتم داب سمايكم دلما مدريو هلا تنجرانا لما عبنا إحنا نتبدل لنا بدل لهم كم زحدقنا لهم بدلنا نحسنا دقنا كفادنا مرافقنا يتتونا منقسن حايلين قبرن زلعلنا تكايد مؤمين وستي مريم من قدوس قبرين ملاخ سلامتا سلام لك حدنا خدن قل يحيي سلام الدجال وإذا سرى سلام لك نسبك عن سبرتي رغسهم روغيو تتكا جاري ساقيو عجزنا محسرنا نفر وجري وسنا ወንጌል መንግስተ ሰማያት صدق زعوفين عوفيكو سمايات قريبا لامو امنون تنسحون ዝቃል ናይ ጎይታና መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ንክብሪ መንግስቲ ክብሪ ምስጋና ንግባእ ለምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን ወንጌል ዮሃንስ ምዕራፍ 16 ካብ ፍቅዲ 1 ክሳብ 8 ምንቲ ከይትዕንቀፉ ኢለ እየ እዚ ዝነገርክኹም ካብ ቤት ጸሎቶም ከውፅኹም ኢየሱስ ተዛሪቡ ኣዒንቱ ናብ ሰማይ ቋሓብ ኣቢሉ በለ ወኣቦ ሕጂ እታ ግዜ በፂሓ ነዞም ዝሃብካዮ ኩላቶም ናይ ዘለኣለም ህይወት ምንቲ ክወሃቦምሲ ንወድኻ ኣብ ልዕሊ ስጋ ዘበለ መልኪ ሂብካዮ ኢኻ እሞ ንሱ ምእንቲ ከኽብረካ ንወድኻ ኣኽብሮ ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካን ነቲ ዝለኣኽካዮ ኢየሱስ ክርስቶስ ክፈልጡ ናይ ዘለኣለም ህይወት እዚኣ እያ ኣነ ነቲ ክገብሮ ዝሃብካኒ ግብሪ ፈፂመ ኣብ ምድሪ ኣኽበርኩኻ ወኣቦይ ሕጂ ድማ በቲ ዓለም ከይተፈጥረት ኣባኻ ዝነበረኒ ክብሪ ኣባኻ ኣኽብረኒ ነዞም ካብ ዓለም ዝሃብካኒ ሰባት ስምካ ዝገለጽካሎም ናትካ ነበሩ ንኣይ ሃብካኒ ቃልካ እውን ሓለው እቲ ዝሃብካኒ ዘበለ ኩሉ ካባኻ ምዃኑ ሕጂ ፈለጡ እቲ ዝሃብካኒ ቃል ሃብክዎም ንሳቶም እውን ተቐበልዎ ኣነ ካባኻ ከም ዝመጻእኹ ድማ ብሓቂ ፈለጡ ንስኻ ከም ዝለኣኽካኒ እውን ኣመኑ ብወዲ ዝኣምን ናይ ዘለኣለም ህይወት ኣላቶ ናምን ቃል ቅዱስ ወንጌል
መጽሐፈ ኪዳን ዘነገሮሙ ጊዜና አምላክን ወዳነ ኢየሱስ ክርስቶስ እምድረ ትንሣኤሁ እሙታን እምቅድመ ዕርገቱ ውስተ ሰማይ በረከተ ጸጋሁ ወሀብተ ረድኤቱ ይሃሉ ምስለ ኩልነ ህዝበ ክርስቲያን ለዓለመ ዓለም ቅዱስ ቅዱስ
عين لبنا نازبرها قالنا سلمات حلنا نرحق بنات كأمروز غلل كان نسخاها نتتفاتو في نايت انسب مسكالو دخل حن كايب زي تفك عدس كايب تزاز كان ما ستتفق نتتفق لخيو وما تودخا وانت بجا خيو قيتام انت زنحنا برد كان مسكنك كالونا سكالنا لكان ملاخ زي قال مسكانا مهلة مسكنها وقيتا زبا عقا زبا كويت مهلة نقول ساعة مسكنها ناي كبر مسكانا يقدم مسخا زنبرنات كام خبرنات كام مسكانات كام مستحن زلاك عالم كي تبتر مسخا لوز خنه هو تبهر سبن مدحان بس قال استقلت قال كبرعو حاتيات حرز وصعنا ودخان فقرهان قيتانا يس كرسوس سلازو قيتا نحنا بارد كان ود سكالنا نود كم عم غلبنا نسال ساقزي وداسي نقرب الكلنا نفس تحوت ازرين نچنو من فيشل زي بلنا تم تسدو قبل ما زرد امنتهم رغرق حتيات وحيتم سغاي مدحني انتم يا زحل نقفاز بكللهم اركمنا انصار كان مسكر لهم نصحن مدريهم بصدق نزطوع وسماعي نما بلات كدان زوتا ما زعلنا تامرام زغان امنت بايمن فسنا بصغان حلم كتكون تخلبت كريستيان كون مرازب وغويتا كيرفنا كل ساعنا خان ودسنا بو امثال منقس غاب لباتنا نمسلالنا باخام بقر ودخان قيتانا يسم بمسكانا صنعة زلكان زل عالم عالم زبتو لك سبحان العالم سبحات العام لزعان كهن ام كبر نوا سبحات لولفو سن ام صنهما سبحات لمنفس قدوس لزهوت سن ام اريا امين يبلو ملائكه السماي بچدان قالو سلسوا قالو باماني السمو بماريام ولادت لمننا محر املاك محرنا يقربها لاملاك ربللنا محارم خوانكا يقرت املاك موانكا فلتنا قدس እግዚአብሔር املاكنا لمنا كالنا يصوع كالنا مللانا سميعها لمنانا تقبلك እግዚአብሔር املاكنا مودعتنا تصبقلنا بعين محرتك تمتنا كم محرتك بركم بزحاتياتنا اي تخيدنا نعلم كل دما نقول سلام نسراخم سلام كورد الله اما نقدق سبع دما فقرن قسلنا نزب عالمنا ورد زل حمام دما اتيم تسريح زل مدهاني እግዚአብሔር املاكنا مدهاني تخون بللنا اب كل خمس باص احد ما قبرلنا قدس እግዚአብሔር املاكنا نحنا عندكنا كلنا نبيتك مصينا انملخلو بحبر ادما نعغان نمسغنلو غزيم صالنا صومنا بارخلنا قدسلنا ودو توساينخا برهانه تنساخ ادما بسلام ابصحنا كمتنا حواري ازمهار كايوم اب سمايات تنبر ابونا ندبلنا نصوعك لنا خمسة السماء قدما مدريكو نعلت جرانا لمحبنا ننزبتلنا بدلون كم زحرقنا له بدلنا أبسانا دقلنا وكل غباد هنا ننبرنا فتنيد أتودنا من قسط عائل كبر جلال نتايم آمين
وأدينا قدس دنجل مريم ناي قدوس جبريل ملاك سلام لك بحلنا أخي دنجل أخي سقاهو دنجل أخي أديك جابير بيتا سراوي سلام لك قالوا صغير خابن استبرغتي أخي فرما حسن كون بروخي قوم لتسقام جابير ساخي وفي السيد داسي والكي حدياتنا وصريلنا نفكر ودخي يس كريستوس منتنا محرت لمن لنا آمين. بسم آب وولد ومنفس قدوس أهادو أملاك أمين كما يوعلكم كما يمسيكم كلهم أبوتاتن أديتاتن أحواتن أحاتن أبتا فلالي بوتا خونكم نزي نأقامشت صلاة سرك مهللا حبيركم نازمسكم كلهم كما يكأنكم سلام እግዚአብሔር أبزز لكم نعخاتكم يخون እግዚአብሔር أملاخنا سناي فقادو خينو أبعد مينا إذا معلت زيان إذا سعد زيان زوسخنا نتازهبنا معلتن ساعتن دما نمهللا نمسقانا نسألوات كنق حلا أملاخنا حيلي سيبو سلازرد عنا دما كبرن مسقانان نعوء يخون كلو زبط احنا يسألوات زتمهللنا يمهللا دما كمتي لما نكبكم صوعنك سمعكم كحكوحن خفتكم إلونا يتسفقال ذهبنا لمنانان صلاتنان مهللانان دما እግዚአብሔር ተቀቢሉ ምሕረቱ ኸውርደልና ምሕረኩም ይኽብለና ድማ ሰናይ ፍቃዱ ይኹነልና أقدم بيلو أبونا أبي كشتسفم وانجيل يوحنس رافع 10 كاب قصر حدا أم بيبلنا نيرو من البعد حريلكم زعتكم تليكم دقيمة كم ببقى وانجيل يوحنس رافع 10 كاب فقد حدا كساب شمنته إيسوس إذا تزاربوا عينتو ناب سماي قحبلو بلا وأبوي حجي إتاقزي بسيحا نزوم ذهب كايو كلاتهم نايزل عالم هوات من انتخابهم سي نودخا قبل على سقا زبلا ملكي بكايو أخمو نسوم انتخا خبركاس نودخا أخبرو أملاك حقي نسخا بينخا مخان كان نتزلع كايو يسوس كفلتو نايزل عالم هوات إزي آئيام أنا نتخو قبرو ذهب كان نقبري فاتسيمي أمدري أخبركوها وأبوي حجد ما بتعلم كي تفترت أبزا أباخا زنبرني كبري أباخا أخبرني نزوم كاب علم ذهب كان نسبات سمكا قلت كاللوم نات كان برو نعي هاب كاني قالكاون حلو اتذهب كان نزبل كله كاباخا مخانو حج فلطو اتذهب كاني قال هاب كوام نساتهم تقبلوا أنا كاباخا كم زوج أخذ ما بحقي فلطو نسخة كم زل أكنون أمنوا بود زأمن نايزل عالم هوات اللو كم فقاد እግዚአብሔር أملاخنا بقار
ናይ ሕጂ መዛረቤት አርእስና ካብዛ ዘንበብና ያ ወንጌል ምዕራፍ 17 ቁጥር 3 አምላኽ ሐቅ ንስኻ በይነኻ ምዃንካን ነቲ ዝለኣካዮ ኢየሱስ ክርስቶስን ክፈልጡ ናይ ዘለዓለም ህይወት እዚኣ እያ ስለቃሉ እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ ክርስትና ወይ ድማ ናይ ክርስትና መጸዋዕታ ናይ ዘለዓለም ህይወት ንምርካብ እዩ እሞ ናይ ዘለዓለም ህይወት ክንረክብ ነቲ ንሱ በይኑ ዝኾነ አምላኽ ሐቂ ነቲ በጃና ዝተላእኸ ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ምፍላጥ እዩ ናይ ዘለዓለም ህይወት ይብለና ኣሎ አቦታት አዴታት አሕዋት አሓት ሎሚ ነቲ ዝፍለጥ ዶ ንፈልጦ አሎና ከመይ አሎና አብዛ ቁጥር 4 ጎይታ እንታይ ዝብለና ዘሎ አነ ነቲ ክገብሮ ዝሃብካኒ ግብሪ ፈጺመ ኣብ ምድሪ ኣኽበርኩኻ ኢሉ እሞ ንሕና ሎሚ እንታይ ንገብር ኣለና ከምቲ ጎይታ ነቲ ኣብዛ ምድሪ እዚኣ ክገብሮ ዝግብኣኒ ክገብሮ ዝሃብካኒ ኩሉ ፈጺመ ኣብ ምድሪ ኣኽበርኩኻ ዝበሎ ኣነ ንስኻትኩምን ድማ ሎሚ ናይ ስም ዲናስ ናይ ግብሪ ሰማዕትን አንበብትን ጥራሕ ዲናስ ወላ ፈጸምቲ ኢና እሞ ነነብስና ንሕተት ነነብስና ድማ ክንፍትሽ ይግብኣና አምላኽ ሐቂ ንስኻ በይነኻ ምዃንካን ነቲ ዝለኣካዮ ኢየሱስ ክርስቶስን ክፈልጡ ናይ ዘለዓለም ህይወት እዚኣ እያ ናይ ዘለዓለም ህይወት ዘይደሊ የብልናን ናይ ዘለዓለም ህይወት ክረክብ ውን ዘይመነ የብልናን ብትንቢት ጥራሕ ብድልየት ጥራሕ ግና ዝብጻሕ ኣይኮነን ከምቲ ጎይታ ኣብ ምድሪ ክገብሮ ዝሃብካኒ ኩሉ ግብሪ ፈጺመ ኣኽበርኩኻ ዝብሎ ዘሎ ንሕና ድማ ሎሚ ነቲ ዝኸብር ኣምላኽ ነቲ ልዕል ዝበለ ኣምላኽ ኣብ ምድሪ ዝሃበና ግብሪ ፈጺምና ንኣምላኽና ልዕል ከነብሎ ዝበለና ክንፍጽም እሞ ናይ ዘለዓለም ህይወት ክንረክብ እዩ መጸዋዕታና ኣብ ቀዳመይቲ መልእክቲ ዮሐንስ ምዕራፍ 5 ካብ ቁጥሪ 11 ክሳብ 12 ኣምላኽ ናይ ዘለዓለም ህይወት ከም ዝሃበና እቲ ምስክር እዚ እዩ እሞ እዛ ህይወት እዚኣ ኣብ ወዱ ኣላ እቲ ወዱ ዘለዎ ህይወት ኣላቶ ወዲ ኣምላኽ ዘይብሉ ህይወት የብሉን ኣምላኽ ናይ ዘለዓለም ህይወት ከም ዝሃበና ምስ ምስክሩ እዚ እዩ እምበኣር ዝብለና ዘሎ እቲ ወዱ ዘለዎ ህይወት ኣላቶ ወዲ ኣምላኽ ዘይብሉ ግና ህይወት የብሉን አቦታት አዴታት አሕዋት አሓት እሞ ሎሚ እቲ ህይወትና ዝኾነ ወዱ ምሳና ከም ዘሎ ንሕና ውን ምስቲ ህይወት ዝኾነ ወዲ ኣምላኽ ምህላውና ሎሚ ብምንታይ ኢና ንፈልጥ ብዘረባ بقال مسمع طرح بقال منباب طرح أيكونن مخنياتو اتودي زلو هيوت اللاتو اتودي أملاخ زي بلو قنا هيوت يبلون يزبلنا زلمو وانجلي يوحنس مبار مرافش الدشتين فقد 56 تا يزبلنا اتسقا يزبل عدمي ونستي أبا ينبر أنا ون أبو أمبار تودي زلوا هيوات اللوا زبلنا زلوا بزينا النفلت أما
اتهيوز زخانة ود أملاخ كلونا اتهيوز زخانة ود أملاخ لموين نحنا مسؤو نسون مسانا كله لومي كم تقالو سقون بلا دومون السين أبون نبر أبانا خنبر نايزل العالم هيوات من تدما كنركب مخنياتو اتنايزل العالم هيوسي أملاك حق نسخان بين خامخان كان نتزل أكايو يسوس كريستوس كفلت أنيو يبلنا الله أما لمي نعلم دون من فلت علنا لما ما قد علم دون ما قد أملاك فلتنا نقو عزالنا وريا باولوس نفسه برمي مال أختو مرافش الدشتة قطر عسران سلستان قطر عسران كلتان عسران سلستان كم جبلنا عصبحات يات سموت إيو وبتسقى أملاقنا بكريستوس إيسوس قويتانا نايزل العالم هيوات إيو حجقنا كابحات يات حاراس لزوز آخم نأملاخون سلتقز آخم فريهم نقدسنا خوينو الله مودعت أخا نايزل العالم هيوات إيو رمية شدشتة عسران كلتان عسران سلستان أصبحت يات انت إلنا موت إيو إلنا أمو أصبحت ياتنا موت تقبلنا خنت أفع يكونن أملاخنا كابحات يات بنسحاوت إينا كابحات يات رحيقنا انتاي كنت أمتي زدل ينازلو نابتو هبت أقع أملاخ بخرصوز توهبنا نايزل العالم هيوات كنت أمتيو هواريا باولوس دما زنقرنا زلوم كابحاتيات حارا وسينا كلنا مليسنا ناي حاتيات بارايو عينخن نتحارا زوصان أملاخنا ناتقزعنا فرينا نقدسنا خوينو مودعتنا نايزل العالم هيوات كون لما يكن صعر قبعنا لما كن حاسب قبعنا لما دما كان السنتن قبعنا اما فرينا نقدسنا خوينو مودعتنا دما نايزل العالم هيوات كون املاخ نخلنا يردعنا اب ابراويان معرف سلسته فقد 10 ننمان كايو اب عرفتو خياتو زمحله نتوم زي تعززو ديكونن بسر زي مئمان كاتو كم زي كالون نرئي اللونا إلو زي حواريا باولوس نبسب إبراويان زصحفو إذنا إبراويان ملأختي نبئيز وسدنا انت دعلنا ندحريت ناب زمن مشيئيز وسدنا أبوري زصات مراف 14 كاب قطر عسران كلتن كساب عسران سلستن تدعري إنا خمز بلنا قناخي أنا بحقي هياو إيه بزلا مدرخة بخبر إجزي آبيهر كتمل إيا كلهم اتوم كبرين أب جبسن أب برخان زقبر كوو تأمراتين زرعيو سبات درو 10 ساعة فتنني عليك أي سمعن نتيان بوتاتهم زمحل كلهم مدري كتو أي كرئوان كابتهم زنعقنون حدقوا أي رئيان أيو كابز خمزي يدحننا أبوتات أديتات أحوات أحات اتم هيوات كي رغبو نبعرفتو كي آتو زمحل اللوم من ايام انت دعيلنا اتم زي تعززو اتم كلهم اب قبسين اب برخان كندي تأمرات غيرو زساقرم نساب زي كونو نعملاخ 10 غزي زفتنو وزنبرو بقالو زي تمرحو نتانبتاتهم زمحل اللوم
أي رأيوان أي أتووان نعت وينر ومزبل النازل لزق الأملاخ أمو لمي نحنا خير زخلو عبرخان عبقبسن كم زغيرو اللمسي كم زخو قبردو نبلالونا لمي أعداونا نبعاتو ما يكونان ويت كنبل لمي إزقال زي هياو كوينو نعاي نعاهميو ززاربنا زلوم يتعاب زمن حدش كيدان نعانا هيوت كنركب زتقبرلنان واقا زتغفللنان اكو يبزح واقاي واقاهم زتغفللي زتغفللكم اكو دمت كريستوس نصف قينشال أملاخ ايو أمو اتودي زلوو هيوات اللوو اتودي أملاخ زي بلوغنا هيوات يبلون لما هيوات كلوانا لما كم قال أملاخ كرسنا نايزل عالم هيوات يمو لومي نحنا كماي علونا زيابير ندك إسرائيل كاب قبص خوصهم كلكو عبرخاسينا خطر في لكونا ناوتيوم نابتا معارنت اسمن توحس نابتا مدر تسفا نمدر كنعان كأتوكم إليو بحر قريسو منانا مقبه كابكو حماينا فلفله يو وسيدوهم نيرو جن أبقى زعتو من يوم انت دعيلنا كلتا يوم إياسون كاليبن تراح يوم كلهم أبتقع زي ما قد امتريفهم أمو أبوتات أديتات أحوات أحد نحنا دما نابتان أبوتاتهم زي ما حللهم ناي عرفتي كي أطوسي سلزي تعززوا يزبلنا زلمو لومي نحنا دما منقس سماي كنعتو منقس سماي كنورسي مو قويتا دمو زفسسلنا قويتا سقوز قرسلنا قويتاون هيوتو زغفللنا مو لومي أنا النسخاتكم منك كماي علنا أملاغ حق نسخان بين خامخوان كان نتزل عكاي يسوس كريستوس كفلتو نايزل علم هيوات إزياء أيا لما كماي لنا إذا سبعين تاين قبروا لنا مسيوتنا دو نوها هدول لنا نتعامل حق دو بحق نفلت لنا نتتلأخ يسوس كريستوس ودو دو بحق نفلت لنا بحق فليتنا خيزم لنا دو نقبر لنا بحق فليتنا خيز تأززنا يدو نفتسم لنا مخنياتو نايزل عالم هيوات يا بلالو نايزل عالم هيوات كلوانا انت دعوه عندما كم تنسو أنا نتخ قبرو ذهب كان نقبر فتسيني عم مدر أخباركو خاز ولو لو من احنا دما أبز مدر عيال لنا سرح لنا نقبرو زقب عنا لنا أما نقبرو دلنا توهبنا قبر فتسينا نعم لاخنا دو نخبرو علونا إذن تدع أقرنا هيوات لنا إذن تدع أقرنا نايزل عالم عرفت لنا إذن تدع أقرنا دما اتهيوز زخانة ودو عبانا نحنا دما ابتهيوتنا زخانة ودو علونا مالتيو أما بخمزي نزوز أمزي خنطق أمالو بخمزي دما نزي توهي بالنازل العدمي كنبرلو نتانا يزل عالم هيوت إنها رفنا نتازنا يزل عالم هيوت دما إنا تمننا تقبر أسننا مأتوي عما قد خنفلتا لومي يقبعنا كنفلتا دما زي أبيهر نخلنا عين لبنانا يبرهلنا زقاردنا نقري قنت تقلنا سقاو نقر ندحري زسحبنا زلو زي أبيهر قنتيتو بمنفسا وحيلي نقدميت قوينا خنقدم عملاخ سلام نخلنا يردعنا مصعو تقساي أبقداميتي ملكتي يوهنس مراف كلتي قطر عسران حمشتن اتانسو زتسفونا تسفخاء اتانايز العالم هوات اياه أبوتات أديتات أحوات أحد كريستنا هابتز عالم زيئة كريستنا نوح عدمي كريستنا دما
ካልእ ኣብዛ ዓለም እዚኣ ዘሎ ኣይኮነን ናይ ክርስትና ተስፋ ናይ ክርስትና ተስፋ ሓንቲ እያ ክርስቲያናት ተስፋና ድማ ሓንቲ እያ እሳ ድማ እንታይ እያ ናይ ዘለዓለም ህይወት እያ ሰብከ ብዘለዓለም ረቢሑ ነብሱ እንተኣጥፈአ እንታይ ይጠቕሞ እሞ እታ ንሱ ዘተስፈወና ተስፋ ከዓ ናይ ዘለዓለም ህይወት እያ ካብዚ ጥዕም ተስፋ እንታይ ኣሎ እሞ ህይወት ክንረክብ ነቲ ተተስፈወና ኣምላኽና ድማ ሰብ ኣስሚዑ ክጠልም ይኽእል እዩ ሰብ ተዛሪቡ ክርስዕ ይኽእል እዩ ሰብ ክገብረልካ ኢሉ እውን ሸለል ክብለካ ይኽእል እዩ ኣምላኽና ግና ብኣፈ ሃዋርያ ዮሃንስ ገሩ እታ ንሱ ዘተስፈወና ተስፋ ከዓ እታ ናይ ዘለዓለም ህይወት እያ ኣምላኽ ሓቂ ንሱ በይኑ ምዃኑ ምፍላጥናን ነቲ ዝለኣኸና ክርስቶስ ምፍላጥናን ድማ ንምንታይ እዩ ናይ ዘለዓለም ህይወት ንምርካብ እዩ እሞ ናይ ዘለዓለም ህይወት ክንረክብ ንሳኻ ኮነት ተስፋና ኣብዛ ዓለም ተስፋ ንገብረሉ ዋላ ሓደ ነገር የለን ምክንያቱ እቲ ተስፋ ነንብረሉ ብዛ ዓለም እዚ ወይ ገዲፍና ክኸይድ እዩ ወይ ገዲፍና እዮ ክንከይድ ኢና ወይ ቅድሜና ክሓልፍ እዩ ወይ ድማ ንሕና ቅድሚኡ ገዲፍና እዮ ክንሓልፍ ኢና እሞ ነታ ዝተዋሃበትና ተስፋ እታ ተስፋቲ ድማ ናይ ዘለዓለም ህይወት እያ እሞ ንዓኣ እናተመነና ንዓኣ እናነፈቕና ንዓ ድማ ከመይ ገርና ከም ንረኽባ እናተቃለስና ብህይወት ክሳዕ ዘለና ምስ ኣምላክ ክንነብር እግዚኣብሔር ንኩልና ፀጉኡ የብዝሓልና ኣብ ድኻምና ሓይሊ ኣብ ጎደለና መልኣት ኣብ ጌጋና እርማት ኣብ ምውዳቕና ድማ ብንስሓ ትንሳኤ ኮይኑ ናብታ ናይ ዘለዓለም ህይወት ክንኣቱ ናይ ዘለዓለም ህይወት ክንረክብ ድማ ከም ፈቃድ እግዚኣብሔር ኣምላኽና ይኹነልና ስለኩሉ እግዚኣብሔር ኣምላኽና ምስጋና ይብፅሓዮ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚኣብሔር ኣቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኹምን ይኹን ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካን ነቲ ዝለኣካዮ ኢየሱስ ክርስቶስን ክፈልጡ ናይ ዘለዓለም ህይወት እዚኣ እያ ስለኩሉ እግዚአብሔር አምላክና ምስጋና ይብጽሐዮ ቅዱስ ወመንፈስ ቅዱስ ምስጋና ይብጽሐ መድኃኒት ክርስቶስ መድኃኒት ስም ቅዱስ ስምካ ብንጹሕ ሕሊና ዙሪያ መቅደስካ ንርከባሎና ቤተልሔም ጥምቀት ዮርዳኖስ ሃይማኖት ተዋህዶ ድሕነት ሥጋ ነፍስ ኩሉ ዓለም መስዋዕት ድሕነትና ክርስቶስ ቃል አምላክ በጌ ፋሲካና ጎይቶት ልዑል ክርስቶስ ፈጣሪ ምስጋና ይብጽሐካ በሰማይ በምድር እምነትካን
لخاردانا بعل خاردانا منفسك بملا بارق باينا بارق باينا وهاب ሕይወት ጸጋ ዘንጸጋ ጸጋ ዘንጸጋ አሜን ሃሌሉያ አልፋ ወኦሜጋ አልፋ ወኦሜጋ እግዚኦ ስምዓኒ ናብ ጸሎት ያቕልል ስቓይ ትበል ብንብዓተይ እግዚኦ ስምዓኒ ናብ ጸሎት ያቕልል ስቓይ ትበል ብንብዓተይ ስደተኛ እየ تحت ظلالك غشا كم تمابوتاتي كله سدتنيا ايه تحت ظلالك غشا كم تمابوتاتي كله كم نزكيوس عبدتي مزاني بعيني محرت متني كم تنزكيوس عبدتي مزاني بعيني محرت متني انت تمت كايو يسوس مسكلو تدعيني خبت غسلو انت تمت كايو يسوس مسكلو تدعيني خبت غسلو نغم الله يا معوضة ما يدور يلعلنا بها قماتي تنسي قدمي خاتدفي أملاخي خمو يملخك نقوسي خمو انقسك نفسي نغم الله يا معوضة أداوي يلعلنا بها قماتي تنسي قدمي خاتدفي أملاخي خمو يملخك نقسي خمو انقسك نفسي ناب أملاخ يا معقوبة أداوي إلنا بها قماتي تنسي قدمي خاتدفي أملاخي خمو يملخك نقوسي خمو انقسك زماري ملاخت تقبل لنا أمين حقوس صلي يزمر صوبة الله دما يصلي كان أخمو جابر أملخنا أب حقوسنا حقوس من جسخام خان كافلتنا بمزمور كان مسكنك أمسكنتي مما سوتي قبرنا أمين تصعبنا تخبدنا تجنقنا العقمنا زمسل أب كرمناون كما جرجا خوين تخولنا كاب صعبات توسع أملاهم مخان كافلتنا بإمنات بصلات كن قربك كدما إمنات وسخنا أمين قدس جابر أملخنا أبيتك ترخيبنا أبزز زلو دما مؤمنان كخوينم نمهللا نصلات كنك جابر أملخنا سلز جبركا نمسكنك تمهللنا يمهللا دبصحنا يصلت دما أب قدميخا قبول جبرلنا كمتي نايدك إسرائيل تؤمن أبياتهم قعرمن مستقبلك حلواتهم زفلتك نعنا دما إجابير أملخنا صلتنا لمنانا سميع خادمة حلواتنا فلت إجابير أملخنا حلواتنا فلت إجابير أملخنا حلواتنا فلت إجابير أملخنا كم محرت كم بر كم بصحاتياتنا أيت خيدنا احنا نزبنا نبدلنا كائنا إجابير أملخنا يقرب لنا كم محرت كم بر كم بدلنا يتقطع عنا يا أغلقكم بلنا إجابير أملخنا ناي كرتت ناي سدت
ናይ ጭቆና ዘመን يأخلكم إلك إجابير أملاخنا فتح زلوا جزء هبنا إجابير أملاخنا نزب كبابينا أبغرابتنا نزلوا وجئن ورا وجئن ولا قات وجئ أب كبابينا أبغربتنا تقني نحنا ونقربت سجيرنا نمتلو نقزفلو نقسللو زلنا إمو إجابير أملاخنا سلام هبنا معاتا أردلنا محرتا أردلنا نخلهم نتم أمن بركوفي لهم إجابير أملاخنا كوينات وجوز اللو كوينات كساب كندي كبيت موتنبر هوات كم زي بلو برساتنبر هنسات كم زي بلو فليتهم نساتهم من دقهم من أوهم زلو كسمعهم نلبهم تنكف إجابير أملاخنا نلبهم تنكف إجابير أملاخنا نلبهم تنكف إذا بزي كل خاب كل وجن زماتو تجديدهم زعتوا إمه نفسهم تقبلن أكلهم قديلهم قسلهم زلو دما سبارم صقن حمامم فوس قسلم قمرر قدس إجابير أملاخنا كنداي نبرتهم زعنوهم بيز سانو ابصصح غلغل تدربي دما بزحات اللهم نسخا بيت كنم كدان كنم درالت كنم إجابير أملاخنا كل دما إجابير أملاخنا يا أخلكم بلنا بناي دينا قدس رنجل مريم مالادنت بناي ملاك ترادأنت بناي نبياتنا ورياتنا صادقان سمايتاتن صلوت ايتفلينا ودوتو ساينا خبرانه تنسا خدمه بدحام بسلام بطعنا بصحنا سلاماوت معلتو علكنا خنا مسكنك سلاماوت لي تحضير كادما ناي صباح سبات غبرنا اب سمايات تنبر ابونا سنكاي قدس منجست خاتمسا فقادك خمت اب سمايكم دما مدري يكون على تنجرنا لما هبنا نحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا عسانا نقلنا فادحنا نمبر فتنا يتتونا منجستن حيلن كبر نزل عالمنا كإما أمين أوزت يا مريم بناي قدس جبريل ملاخ سلامتا سلام لك الله حلنا خدن قليخ بسقاخون دن قليخ أدي جابير سبعات قويتا سراوي سلام لك الله سفكان سبرختي فركر سخون برخيو أمل تسقى جابير مساقي وفسة الدس والكي حتياتنا سريلنا نفتو ودخ يسوس كرسوس منتانا محرت لمننا أمين يفتح ويشرك جينا أملاكنا ودن نيس كرسوس كاني كنا سرعت يدم ساسي أبصور دلو بركسات إبراهيم أنتم أبي كنا توير يا كنا قربان سائر كسانات ببس مكم كونوا فتحنا ونصحنا يرسيان رسك دلوان سمعت جزيو مهار النكسوس ملعسب تغلت جزيو مهار النكسوس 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 أقول أبيك أسيس بصلتك قدس بنت اجزتنا مريم هارنوكسوس بنت اجزتنا مارنوكسوس بنت اجزتنا مريم هارنوكسوس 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 بنت اجزتنا مريم هارن كريستوس እግዚአብሔር ይቀበሎ አብ ሰማይ ይዕረግ آمين سدالو مثلا قطع سيف مثلا يوم قطع المحلال كمز تو مسبر كاستارتي خطف إلسي كاستارتي شو مصار جميل
بغلطي أخي ده نسيت